نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاطرتي نبات ميديا كما يكنيهم كما يعلقهم أبز لهم سلام عنا نعهم يكون نبلنا نلومون كم تلومون تستفعلي تحسة الزلوم مدبات كلنا شير لايك سبسكرايب نقبرنا دما نزيد يوتيوب channel لابد معباي كل الزكاة لنا هنقبر دقيقنا نسوع بغتا نابتلومي عدالين يزلنا مدبه كنبلينا سناي مكتتال شنو يقباችሁ ከየትኛውም አቅጣጫ ነው የገባችሁ የሰሞኑ እያሰማችሁ ነው እንግዲህ በየቦታው እየተረቀማችሁ ነው ያላችሁት አሁን ከፊት ለፊታችሁ ሰኞ ማክሰኞ ሮብ ሐሙስ እነዚህን 5 ቀኖች ከፍተኛ ኦፕሬሽን አለ የመኪና ላይ ፍተሻ አለ የቤለቤ ፍተሻ አለ የጥቆማ ፍተሻ ይባላል የጥቆማ ፍተሻ ማለት ነው ማንንም ነው የሚጠቁም ከተቆመበት እስኪጣራ ድረስ ተላይ ተጠቀማል ማንንም ከተቆመበት ሻቢያ መሆኑ ከተቆመበት ህዋት እንደሆነ ከተረጋገጠ ተላይ ተጠቀማል كم زغن سمعت صنحنا أبا زحلف وانات ون فيديو سريحنا لنيرنا أبا إثيوبيا كابونا ودما بفلاي أبا أديس أبا بزح قفاتات يكايات كم زلا حبيرنا نيرنا السودما بسم حبرة أفريقيا أخيبا خكايديو تتانا إزغاتما كنحولينا مبال ناب تقارون أمحارون زغنع سفيح قفاتات كايات مخانو حبيرنا نيرنا درون زتتحزو تقارون أمحارون كم زنورو بعلمون أب محبراو ميديا كزارو سمعنا حجون عبالات شعبية كي ترفون بتقوم عن تدامسينا كنأسر مغانا قفاتات كل مغانا ناولو زم دقفتي ناي أبيت ود بشاشا بخمستري ود اللهم ملكع أبي محبر أو ميديا قصقصات يقور له سلازي اتي عبل علم الاسيات أمحارون تقارون بفلايد ما زغنعي مسز الله واناوي كونتات ازغاقات امدما نوري سلامن تايم نابه كمز درجة زورد زلو اندحريرنا انت عينت فتصاميتاتي زلو انت دات عزيبنا اتي ابه إثيوبيا زلو واناوي كونتات بفلايد ما كابه فانو زموص زلو مصفعتي حبيرنا كنرينا برغد انا غلاوديوس كبهاردار 35 كيلومتر رحقة ابه تركب كتما حموسيت فانو نورالات بلصقنا مس أصوارو ماريها ملو إذا عينت كبيد سعرتي قط مصر زلو عنص مع صدمة إذا قديمنا هنسمع صنحنا قفا ودقفا زبها زلو كابزي يزنقل معناته ناتهم تحابرت له ناتهم تلاقت له يبهال سلازلو فانو بخمزن رياض لنا ملكع عب العلي أبيت ود بشاشة سف زي بالكساراتهم زورد زلو التعويض ما بزيد جمر إذن يا محراكل ناي سلام تتا بيروز بحال حدا صحفة أو تيمالو اسم من تايم زبلو زلو نحنا نواقوم زلنا مس فانو تراي زي كونه مس ويانن شعبيانيناون نواقع زلنا مسو خيدم يمدما نهزبنا زواقو زلو أب ساعات زي أب كل محرا يكون أب ملو إثيوبيا زكايرو زلو قريتشتات ناي أمرارها ممرحي زهو زلو ويدما لوجستيك ناي أطوارات يكون كالك الربات زغربو زلو دما كاب مقلن أسمران مقانو حزبنا صبو غيرو كفلت كخيل اللو بمبال ازم ناي أمحرا كلل ناي سلام ستابي رزبهالو آويات صحيفو مالو ازو والقايتن سألمتن رايان زبهال زلو دما نعو وياني كواسدو سلزدليو نزم صنفنياتات فانو زبهالو نزي ناي مكلاخليا سراويت اوشتي وطيرم كحزو بمبار بزي زغنا يكون شكر ويانا ناب والقايتن صلمتن رايان كاتون مغبار دما يتحابر الله بمبال حدا زدنصو مغلصي اوصيمالو كابزي يجمر اتي غفان ود غفان نبلا زلنا كاله حدا زدنصو حبريتا زوصونالو نسو دما زوم ኢትዮጵያ ኒውስ ኤጀንስ ዝባሃሉ የሻዕቢያ መንግስት የህዝብ ጠላት መሆኑን በተግባር አሳይቷል የትግራይ ክልል ነዋሪዎች እዚያም አበ ትግራይ ነበርቲ ናይ ትግራይ ተጋሩ ንዖም ከድና አዘራሪብና የምኔርና አበ መቀለ ብዙሓት ኢትዮጵያውያን ተጋሩ ድማ እዚ ሻዕቢያ ዝበሃል መንግስቲ ናይ ህዝቢ ጸላኢ ምዃኑ በተግባር አመስኪሩ በመባል ርእይቶታቶም ሂቦምና ወይ ድማ ነቶም ዝሓተትናዮም ግብረ መልሲ ሂቦምና በመባል አብ ናቶም ገጻት ማሕበራዊ ሚድያ ሽር ኢሎም ኣለው እዚ ከዓ እንታይ ዘርእየካ እቲ ዝተዋደደ ጠቐነን ጸለመን ሓሶትን ብኸምዚ ንሪኦ ዘለና መልክዕ ይካየድ ምህላዊ እዚ ከዓ ነቲ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ትግራይን ዝተፈጥረ
بملكع صندو زغصل زلو حيال نباري زمدنا نمفتار زكايا زلو مسرح نعو نمتع نقاقن داقماي هزبتات كلتيو دما ناب دماوي كوينات نمتاون زعلم مخانو كل سب زسحتو اي مثلنا ازغا عويات ناي ود بشاشا مرعيات رايقا اختبلت غيل كالي ترقم زوهابون ايكونن قدون دارقاتشو اب زحالف اوانات بابيت ود بشاشا كل زفلت نجارات حق خمسكر نمعته وقبل نتاريخ كقمت كل زفلت حق كزارب عدي مونيرو قدون دارقاتشو دما اب زحالف اوانات بصحف حجي دما بملكع كلمه يقمصيو قال حقتات تزاري ولو كمزي اب صحف نريو زلنا دما ازم ناي تግራይ ተቃለስቲ ዝበሃሉ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዝኣተውሉ ግዜ ኣዝዩ ኣሰካፍን ኣሕዛንን ዝኾነ ዕንወት ስርቂ ደቂ ኣንስትዮ ምዕማፅ ከምኡውን ብኣሰቃቂ ኩነታት ሰላማውያን ሰባት ምቕታል ዝኣመሰሉ ገበናት ፈፂሙ እዩ ናይ ኤርትራ መካናይዝ ድማ ህዝቢ ኣምሓራ ኣዝዩ ልዑል ዝኾነ ክብሪ ዘለዎ ምክንያቱ ሰራዊት ትግራይ ካብ ደብረ ታቦር ጀሚሮም ንክልል ኣምሓራ ጠቕሊሎም ገዲፎም ንኽወፁ ልዑል ኣስተዋፅኦ ወይ ድማ ኣበርክቶ ስለዝገበረ ወይ ድማ ካብ ክልል ኣምሓራ ከውፅኦም ስለዝኽኣለ እንተዘይኮይኑ ሰራዊት ኤርትራ እንተዘየውፅኦም ነይሩ ሰራዊት ኤርትራ እንተዘይመልሶም ነይሩ ግን እዚ ዓምባኽ ዝኾነ ሰራዊት ናይ ኣብየት ወዲ በሻሻ ንሰራዊት ናይ ወያነ ካብ ሚለ መንገዲ ካብ ምዕፃው ክኽልክሎም ኣይ ምኽኣለን ነይሩ ንኢትዮጵያ ድማ ብጎረሮኣ መሓነቕዋ ነይሮም ስለዚ ኣብዚ ክመስገኑ ዝግብኦም ሰራዊት ወይ ድማ መካናይዝድ ናይ ኤርትራ እዮም ብምባል ሓደ ዘረባ ተዛሪቡ ነይሩ ናብቲ ዝተዛረቦ ድማ ብድምፂ ናባኹም ከብሎ ሓቢርና ንስማዕ እዮም ሽህ ላይ በጣም ኢንትረስቲንግ የሆነ አንድ ነጥብ አንስተሃል እሱ በትግራይ ብቻ ሳይሆን የኤርትራ ጦር በደብረ ታቦር በነበረው ውጊያም ላይ ጭምር ተሳትፏል የሚል ነገር አንስተሃልና ያ የቀሰቀሳቸው ኢንኳየሪዝ አሉ ለምሳሌ በጦርነቱ አካሄድ ላይ ያን ያክል ለውጥ ያመጣ የሻዕቢያ ሰራዊት በዚያ መጠን ከተሳተፈ እንዴት ያን ያህል ላይ ታወቅና ላይ ዘገብ ቻለ እንዴት ሊሸሸግ ቻለ የሚል ጥያቄ ያስነሳል እና ምን ትላለህ ሌሎች ከዚህ ጋር የተገናኙ ጥያቄዎችም አሉ እዚያ ሓዚትዎ ዘሎ ሕቶ እዚያ ሰራዊት ኤርትራ ካብ ደብረ ታቦር ዝኣክል ወይ ድማ ካብ ጫፍ ጥቃ ኣዲስ ኣበባ ዘሎ ከባቢታት ናብ ትግራይ ገፁ ክመልሶ ምኽኣሉ ስለምንታይ ዘይተዘርበ ብምስጢር ተታሒዙ ፀኒሑ ብዛዕባኡ ትብለና ነገር እንድሕራሎ እስከስማዓና ይብሎ ኣሎ እምልህ እንግዲህ የትግራይ ኃይሎች ወደ አማራ ክልል በገቡበት ጊዜ ከትግራይ ወጥተው በጣም በከፍተኛ ስሜት ነው ይንቀሳቀሱ የነበረ በጣም ከፍተኛ የሆነ መስዋዕትነት የሚያስከፍልም አውዳሚም የሆነ እንቅስቃሴዎች ነበሩ እና በዛ ጊዜ ወደ ደብረ ታቦር ያደረጉት እንቅስቃሴ አንዱ በጣም በፍጥነት ከጋሸን አካባቢ ተነስተው በፍጥነት ነው ደብረ ታቦር የደረሱት እና ያንን ለመከላከል የተለያዩ መከላከያ ኃይሎች የአማራ ልዩ ኃይል ብዙ ትግል አድርገዋል እዛ አካባቢ ያለ በተለይ ጉና አካባቢ ያለ አርሶ አደር በጀግንነት ነው የተፋለመው ብዙ ህይወት ጠፍቷል ይሄ ባለበት ሁኔታ ነገሩ እያየለ የመጣበት ጊዜ ነበር እና ኋላ የኤርትራ የመካናይዝድ ዩኒቶች መጥተው እዛ ተሳተፉ ሌላም የመከላከያ ኃይልም ከሌላ አቅጣጫ መጣ ተረባርበው በጋራ የትግራይ ኃይሎች ወደ ሰሜን ወሎ ወደ ኋላ እንዲመለሱ ወደ መቄት እንዲመለሱ አደረገ ማለት ነው እና እንግዲህ ይሄ የነበረ ፋክት ነው ማለት ነው አብይ አህመድ ኣብታ ሃገር ይካየድ በዘሎ ኩናት ዝፈስስ ዘሎ ደም ወሒድዎ ገና ካልእ ኩናት ብምውላዕ ደም ሰባት ከም ውሕጅ ክዛሪ ክሪ ተርፋና ሓዲሩ 20 ሚልዮን ህዝቢ ብጥሜትን ሕፅረት መድሃኒትን እናተሳቀየ ዝሸመቶ ኣፅዋርን ንሓፂር መዓልታት ኣሰልጢኑ ዝኣኻኸቦም ሰራዊትን ናብ ዶባት ትግራይን ኤርትራን ኣብ ዘፀግዓሉ ዘሎ እዋን ኣብ ከባቢ ቤንሻንጉል እውን ኣንጻር ሰራዊት ሱዳን ዝዋግኡ ዘለዉ ሓይልታት ፈጣን ወሃብ ደገፍ
حبو سلطنا يهب مهلاو بساتلايت تقاليع له ازي عبا مسلي نريا زلنا دما عبا بنشانغول قمز نظام تقاومتي ناي سودان زسلطنلون زي عسكرولن كاب إمارات عرب زمزي أصوار دما كم متحلال في منقدي زتقوملن زلي ازي بساتلايت استزرقحي عبا زتفلاليو محبراوي ميديا ويدما معكنا زينا ناي عالم زرقح زلو قد ناي آبيت ود بشاشة بغمز الرياضة لنا ملكع يقالح ولو عندي تيمانة شرز قولينا نابقهم بيلنا لا في منسترو አቶ አህመድ ሽዴ በሰጡት መግለጫ የአልጀርስ ስምምነት ሙሉ ለሙሉ ያለ ምንም ቅድመ ሁኔታ እንዲፈጸም የተወሰነ በሆኑት ሀገራት ህዝቦች ብሎም ለምስራቅ አፍሪካ ሰላም አስተዋጽኦ ያለው በመሆኑ ነው ብለዋል። የኢህአዴግ ስራ አስፈጻሚ ኮሚቴና የኢትዮጵያ መንግስት የአልጀርሱን ስምምነት ሙሉ ለሙሉ በመቀበል እንዲሁም የኢትዮ ኤርትራ ድንበር ባውንደሪ ውሳኔውን ሙሉ ለሙሉ በመቀበልና ያለ ምንም ማመንታት ተግባራዊ በማድረግ ከኤርትራ ጋር ያለንን የሰላም ሁኔታ ወደ ሙሉ ሰላም በመንገባበትን አቅጣጫ አስቀምጧል ማለት ነው። ስለዚህ የኢትዮጵያ መንግስት ለኤርትራ ህዝብና ለኤርትራ መንግስት በአዲስ መልክ የሰላም ጥሪ የሰላም ዝግጁነት ያቀርባል። እንደ አቤት ወድ በሻሻ እታ እንኮ ተዋጾም መንገዲ ውዕል አልጀርስ ከምትናይ ዝሓለፈ እዋናት بملو لبي تقبلك إيرترا عبز توهبا مريت مهلاوا كم تقدم حجز أمانو أمينهم بحقاون سلامون من قدي ناي تهابا بيركا منبار أكايدا قخدو اتي انكون تمرات من قدي انت زي كوينكن كنوركم مينا كنتفاقكم مينا كوينات كنكفتكم مينا النابلكا النا فكركا دليتاتكا ختم على محساب كن كاب حلمي زحلف قوم نجر زلو قداي أيكونن انت دا نزز خدو زلو أكايدا مريصهم جن مس إيرترا كوينات كنكفتينا زبل علامة عند حرحيزهم جن موداتو زغف أيو زغون نابي أحمد مهدم تراين كتقمو زغلا أطوار كوينات يا معرقنبر كوينات هاي وداني سبي زمرحون زغيدون نخوينات أتكيل زواقا بعلامة زمكت سبد ما يبلان أبيتشو سلازي إذناي سماي تسلا لقديفنا كمون حسب إيرترا أمحرا تقراي أولا سودان صومال قبس انتهاجي من already ترفتي تازلا prosperity أبت أنا نشسينا بنايل كونغو حفان غئل إينا نابيت شو دما كما درو العلنا عدا بيتو خنقمتو يكالي مغنياتو شعبية اتي لعل فرق زمن نق زي بالسلا ومحور زونن 30 نفرتي إثيوبيا أبحمبر تنقاتي الدخ عز قبرن اتي باسو ساموس ساقيرو باطع زفناقله فنقل ودت أم شعبية إزمر حازو لإرترا ودحاو بوي رحوس كنيات فنقل ملا إزبي إرترا ركحاو بوي عوت نحفاش نلومي عدالينا زنبرنا حصر زبالة مدبات نزي زتقاتة القمو يمثل نيرو عبا كتالي بخالي فلي زبالة مدبات كساب النراقب عبزز اللهم سلامن تعنان نعاهم يقن نبات ميديا